هاڻي ڪنهن جو ويهي ٿي انتظار ڪرين؟ هو ته واپس موٽي ڪڏهن ڪونه ايندو. پراڻي وقت کي ياد ڪري ڇو ٿي پنهنجو حال وڃائين؟ ڇو ٿي پاڻ تي هي لوڪ کلائين؟ ڇو ٿي سسئي وانگر در در ٻاڏائين؟ تنهنجي ڀنل نيڻن ۾ اوجاڳن جون تصويرون، ڪجهه اڻپوريون تحريرون ته ڪجهه بي خواب لمحا تنهنجي بي بسيء جو ڏس ڏئي رهيا آهن. هاڻي ته تنهنجي هٿن جي چوڙيء به هن جي جدائيء جو ماتم ڪري رهي آهي. تنهنجي گهر جون ديوارون به تنهنجي ڀنل اکڙين وانگر هن جي ئي اوسيئڙي ۾ آهن. تنهنجي نصيب جون سڀ بارشون ڪنهن ٻئي گهر تي وسي رهيون آهن. تنهنجي اميد جا سارا گلاب ڪنهن ٻئي اڱڻ تي مهڪي رهيا آهن. هاڻي ڪنهن جو ويهي ٿي انتظار ڪرين، هو ته واپس موٽي ڪڏهن ڪونه ايندو.